دوستان در کوچه‌های خیتوی نگاه کنید، همه از پسی کار، همه بار زده ایستاده است، همه یک چیز فروخته ایستاده است، همه در تشویش است. نگاه کنید. شاید این حال شما نیز میخواهید که همین طور با خیتوی کار کنید، بیزنس کنید، از اینجا بارهای ارزان رو خریده فروش بده و پولهای زیاد کار کنید. شاید در این حالت برای شما سوالهای پیدا می شود. از کجا کار رو آغاز کنم؟ شاید فریب میخورم، نمیدونم چیکار کنم. نفرهایی که همین بارها رو زکات کرده بودند در سر آنها نیز چنین سوالها دور میزد. بعضی‌ها به این سوال باور کرده حرکت نکردند و بعضی دیگرها باشد ترس و بالای دودلگی غالب آمده کار رو با خیتوی آغاز کردن و امروز کار کرده ایستادند. این حال ما نیز در خیتوی قرار داریم. کار و فعالیت زندگی من نیز در خیتوی است. در اینجا بسیار نفرها میبیند، بعضیشون بار اول، بعضیشون پس از زکات کردن فریب میخورند، بعضیشون نمیدونند که از کجا کار رو آغاز کنند. اگر شما نیز تیار هستید و این خطاگی‌ها رو فهمیده برطرف کرده میخواهید که کار رو آغاز کنید، بیاید. حالا من آفیس میدارم چون در بیرون تشویش زیاد است، آواز زیاد است. در آفیس مینشینم و برای شما میفهمونم. خوب دوستان عزیز، چه خیلی این امکانیت‌های خیتوی رو دیدید، شاید در دل شما نیز پیدا شده باشد که با خیتوی کار کنید. البته طریق خیتوی کار کردن بنهایت آسان است، امکانیت‌هایش زیاد است. وقتی که من راستی اینجا آمدم، اول حتی شب‌ها خوابم نمیبرد. وقتی که یگم تور رو میدم نرخش در اینجا مثلا اگر 100 روبل باشد، در روسیه 1000 روبل یا 1500 روبل، در تاجیکستان 100 سومانی میایستاد و تو این چیزا دیدم موتیواسیام خیلی بلند میشد. شاید اکثریت شما این کارها رو میخواهید ولی یگم آدمی رو فهمیده هستید که با خیتوی فریب خورده است. شاید شما میگید که حالا من پول ندارم، از کجا آغاز کنم؟ 1001 سوال در سر شما میباید که البته این خوب است. نفرهایی که با خیتوی آنها نیز کارو سر کردید، من چنین سوالها در سرشون بود و حتی نفرهایی که یک چند وقت پیش بچه‌ای که به ما مراجعت کرده بودند، حتی ما آنها رو در دوام 7 روز این کار رو یاد دادیم که پس از 7 روز الکی این کار رو یاد گرفته حالا به نتیجه خوب رسیدند و طریق خیتوی کار کرده، زکات کرده، پول کار کرده ایستادند. سلام علیکم به همه برادران. همین ندارخ ما با کای شهران و کای مبارز رسانم که همین درصد ما رو دستگیری کرده استن، همین چیزا رو اخذ کرده استیم. برادرها بدونید درصد فعالانه اشتراک کنین، چیزایی نمیفهمید اون از ساعتین بفهمید. من این از کسی اولی خدمت زکات کردم با زور رحمت مقصد برای یاد دادن. آدمایی که مثلا میگفتن که 7 درس یاد میگیریم یا که نه، خیلی برادرها زکات کنین، زکات کرده. خیلی یا پدرکای طرف ما گرید. و سوراش در گروه پروی میکنیم که نمی من نداره خود را با شهرام جون بیان میکنیم که خیلی درسای خوب یاد گرفتیم. نپرمیر اینا برای ارزان. کراچی شکرانه خدا همه چیز زکات کردن میتونیم، همه چیز میفهمیم. یعنی زکات کردن، پرویرکا کردن، لوبوی چیز میفهمیم. خدا رو شکر. اصلی چه بونو فهمیشید؟ اینا پریوت چک من پریوتش میکنیم. سکیتکا خیلی دیده در اینجا یگان دشواری نداره، تنها این سخم خیتوی رو فهمیده، سخم بیزنس رو فهمیده، خطاگیری نکنید، همین بسنده است. اکثریت نفرهایی که مثلا نو کارو سر کردنی میشن از یک اونجا نمیآموزند، عادتا دو راهی آموختن وجود دارد. یکم یا شما خودتون میسوزید، رسخود میکنید، همینطور رسخود کرده سوخته خطاگیری خود رو اصلاح کرده میفهمید، یا اینکه یگان نفر برای شما یاد میدهد و این کارو به خطاگی میکنید. نفرهایی که مثلا با خیتوی زیادتر فریب میخورن، اونها چی خطاگی میکنن؟ اونها میدونن یک یا دو سه ویدیو تماشا میکنن از اینترنت و بعدا با مارکت پلیس خیتوی در اومده زکات کردن رو آغاز میکنن، چون در اونجا همه سیرها گفته نمیشود. بعدا با فروشنده معامله میکنن، رقم ویچتش رو میگیرن، در ویچتشون دباوید میکنن و در اونجا صحبت کرده پول رو پراموی در علی پی یگان ویچتش پرداخت میکنن که در اینجا بعضی ماشینیکو هست اگر رفت خطا کردن دیگر یگان اثبات ندارن. این چنین یک خطاگی دیگری آنها که اسبابی که نمیفهمند میدارن، یگان محصولات رو میبینن ارزان است، شاید در اونجا بازیچه باشد، شروع کردن ماندگی خیال میکنن که این کلون است. وقتی زکات میگن میبینید که حجمش مایده است. خلاصه بسیار چنین حالت‌ها است که اگر شما وقتی که این کارها رو اویسوس با پورگی آموختید و این خطاگی رو نکردید، من باور دارم که در یک مدتی کوتاه شما راهی زکات کردن رو آموخته میتونید که پول کار کنید. این حال در حقیقت روز به روز دشوار شده است. بعضی در فکر اون بند هستند که چه خیلی پاتنت هم روز پر مثلا ماجرا، بعضی میگن که حالا کریزیس شده است. در حقیقت دشوار شده است، ولی در خیتوی همیشه امکانات زیاد است، چون که در اینجا نرخ ارزان است. اویسوس مردم همه رو میبرند به خیتوی یا اینکه میخواهند که بارها رو با نرخ ارزان گیرند. اگر شما اولین شده این کارها رو حالا آموزید و اگر ناآموخته باشید از خیتوی زکات کرده با گرد و اطرافتون فروشید، طریق اینترنت با فروش مونید یا اینکه یگان مغازه ها کشید و نرخ رو ارزان تر کنید، باور دارم که شما در یک مدتی کوتاه فایده خیلی خوب خواهید دید. اکنون وابسته به این تجربه ها یک چیز رو فهمیدم که سه گروه آدم هستند. یکم کسی میخواد که تنها این بیزنس رو فهمد، دوم میخواد که سیستم بیزنس با خیتوی و سیستم
умумии бизнесро дар асл ба пуррагӣ аз худ кунад ва гурӯҳи сеюм мехоҳад ки танҳо корро оғоз кунаду натиҷа нишон диҳад. мо ҳама инро ба ҳисоб гирифта хостем ки ба се роҳ ҷудо кунем. роҳи якум танҳо нафарҳое ки мехоҳанд ки системаи ҳамин бизнесро фаҳманд, системаи бизнес бо хитойро фаҳманд, оё ҳамин бизнес барои онҳо мешавад ё ин ки не, онҳо тайёр ҳастанд ё ин ки не, барои онҳо як роҳеро ҷудо кардем ки ва нархашро ҳамагӣ 900 рубл кардем, дар он ҷо 6 карда фаҳмондага ҳастем. Нафарҳое ки танҳо мехоҳанд ки ҳамин чизҳоро фаҳманд, оё барои онҳо дуруст мегирад ё ин ки не. Аввал агар хоҳед аз нол ҳамин системаро танҳо фаҳмед, метавонед ки ба ҳамин тарифи якуми мо гузаред, яъне тарифи стандарт. боз дорем роҳи дуюм, яъне тарифи дуюм, тарифи премиум аст ки дар он ҷо мо схемаи бизнес аз нолро ба пуррагӣ чӣ хел борро интихоб кардан, чӣ хел муштариро интихоб кардан, чӣ хел реклама кардан, чӣ хел клиентои худро пайдо кунем, чӣ хел ба фурӯш барем, фоидаамонро ҳисоб китоб кунем. Хулоса системаи бизнесро ба пуррагӣ фаҳмондага ҳастем ки ин роҳи дуюм аст, яъне нархаш бошад 4900 рубл аст. ин албатта барои нафарҳое ки танҳо мехоҳанд ки бизнесро оғоз кунанд ва ба пуррагӣ омӯзанд. Акнун боз тарифи сеюм ҳаст ки яъне роҳи сеюм. Нафарҳое ки дар ҳақиқат тайёр ҳастанд, мехоҳанд корро оғоз кунанд, барои онҳо бизнес, системаи бизнес ва плюс роҳҳои бизнес кардан бо хитой, яъне ҳамаш якҷоя аст. дар ин ҷо чӣ плюсҳо аст? ин ҷо нафарҳое ки ба тарифи VIP мо дохил мешаванд, онҳо метавонанд ки аввал яъне системаи бизнесро ба пуррагӣ омӯзанд, баъдан бо хитои заказ карданро бо онҳо савол ҷавоб мешавад. Ҳамфикрони худ дар он ҷо ҳастанд ки яъне окружаиши гӯем, яъне гирду атроф одамои нав пайдо мекунанд, дӯстони нав пайдо мекунанд, бо ҳамфикро шояд ки ягон хел ҳамкорӣ кунанд, бо онҳо дарсҳои онлайнӣ мешавад, савол ҷавоб мешавад ва онҳо дар ҳақиқат дар як муддати кӯтоҳ ба натиҷаи хуб мерасанд ва хатогиҳои худро зуд мебинанд, ба якдигар мефаҳмонанд ки албатта нархи ин бошад 14900 рубл. агар нафарҳое ки мехоҳанд ки аввал танҳо фаҳманд, метавонед шумо бар якум гузаред, баъдан метавонед ки ба дуюм гузаред ва агар нафарҳое ки яку дуро харидагӣ ҳастанд, барои онҳо метавонад вақте ки ба тарифи VIP гузаштани ҳастанд, барои онҳо албатта 9900 рубл мешавад. Яъне ҳар як тарифе ки шумо мегиред аз худ мекунед, ҳамаи онҳо ба ҳисоб гирифта мешаванд. агар нафарҳое ки як бора тарифи охиронро мегиранд, барои онҳо 14900 рубл аст ки ҷойҳо дар ин ҷо маҳдудият дорад. мо ҳамаро гирифта омӯзонда наметавонем, чун вақтҳои охир хоҳишмандон бениҳоят зиёд буд. мо аллакай якчанд нафарҳоро гирифта омӯзондем. агар шумо мехоҳед ки корро ҳамин лаҳза оғоз кунед, имкониятро аз даст надиҳед, баъдан нархҳо қимат мешавад, ҷойҳо шояд намемонад, пас метавонед ки ба менеҷери мо муроҷиат кунед, худро номнавис кунед ва ба ин яке аз ин роҳҳоро интихоб карда метавонед қадамҳои аввалини худро дар бизнес гузоред.